السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، میں تہاݙا اپݨا سرائیکی سنگر سبطین اجمل۔ امید کریساں میݙے سارے بھرا ٹھیک ہوسن۔ تاں دوستو، میں تمام دوستاں دا تہہ دلوں شکر گزار ہاں کہ تساں میکوں پچھلے ولاگ اچ اتنی محبت ݙتی ہے، بہت شکریہ۔ تاں سڄݨو، آؤ اڄ دا ولاگ سٹارٹ کرینے ہیں۔ میں ہر بندہ قبرستان ویندے، میں ہݨ قبرستان ڳیام، اپݨی نانی ماں دی قبر بݨوائی ہے، اتنا ہی سوں ٹائم لڳ ڳئے۔ تاں ہݨ میں واپس آیا، جمعے the time تھیا کھڑے، انشاءاللہ جمعے تیاری کرتے ملدوں۔ نماز کیتے ریڈی تھی ڳیا سے، وضو شضو کرتے تاں ہݨ مسجد دی طرف روانہ ہے، ٹائم بالکل تھوڑا رہ ڳئے۔ ہݨ نماز پڑھ تے انشاءاللہ ملدوں۔ الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا تاں دوستو، جمعہ نماز پڑھ گھدا سے، جمعہ نماز پڑھ تے اڄ تک میں اپݨے سرائیکی وسیب دی ایݙی ٻہوں وݙی ہستی، ٻہوں وݙے شاعر، میݙے ابو دے ماموں سئیں صوفی فیض محمد دلچسپ رحمۃ اللہ دی آخری آرام گاہ تے گھن ڄلداں۔ اتھاں کے ڄل تے تہاکوں انہاں دی قبر مبارک دی زیارت کرݨوں، اتھاں کے فاتحہ ہی پڑھدوں۔ تو اے ابو دے ماموں تے میݙے پیارے نانا سئیں حاجی صوفی فیض محمد دلچسپ رحمۃ اللہ علیہ دی آخری آرام گاہ۔ اساں ہی دعا کیتی تے تساں ہی دعا کریسو۔ میݙے ابو دے ماموں سئیں صوفی فیض محمد دلچسپ رحمۃ اللہ علیہ سرائیکی شاعری دے سب توں پہلے گولڈ میڈلسٹ ہن، جیڑھا کہ انہاں کوں نواب صادق نے ݙتا ہا۔ تے اوں توں بعد میں اپݨے تمام بھراواں کوں، تمام ویورز کوں اپݨے پیارے بھرا سئیں ثقلین سئیں دی آخری آرام گاہ ݙکھیندا ڄلاں۔ اتھاں ڄل تے فاتحہ پڑھدے ہیں۔ تاں دوستو، ثقلین بھائی دی وی قبر تے فاتحہ پڑھ گھدی ہے۔ فاتحہ پڑھ تے ہݨ ڄلدے پئے ہیں گھر، کیونکہ گرمی ڈھگ ساری ہے، گرمی دی وجہ کنوں ٹریندا نہیں پیا۔ تاں دوستو، ہݨ دی تیاری ہے میݙے بہت ہی پیارے دوست سئیں مہر محسن صاحب، انہاں دے گھر دی، تاں انہاں دے گھر ڄلدوں، انہاں نال گپاں شپاں لیسوں، باقی اتھی ݙکھیسوں انشاءاللہ۔ تاں دوستو، اساں ہوں جا تے آ ڳئے ہیں، جتھاں تہاکوں ݙسیا کہ ساݙے بہت ہی پیارے دوست ہن سئیں مہر محسن صاحب، انہاں دے گھر، او فی الحال اتھیں بھرنگ چلے کھڑے ہن، میݙے نال ہن میݙے بہت ہی پیارے دوست سئیں سفیان علی صاحب۔ تاں او ڄلدوں انہاں کنے۔ سئیں مہر صاحب۔ بسم اللہ، بسم اللہ، سبطین سئیں خود آ ڳئے سئیں۔ سئیں ݙینہہ آؤ نا، کھا لے۔ ہک منٹ کھڑے رہو، کھڑے رہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ الحمدللہ حضرت، دعا، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر؟ الحمدللہ، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر، کیویں کروں؟ بسم اللہ۔ اساں کہتے بھرا کول چکر لاؤں۔ مہربانی سئیں، مہربانی، اللہ پاک خوش رکھے سر۔ کتھاں ہݨ ٻاہݨ تے بڑی کھڑے وچا؟ ٻاہو ڄلو اندر، اتھاں ٻہاندے سے ٹیوب ویل کول۔ اچھا۔ گپ شپ مریندے سے۔ چلو، آؤ۔ اے سئیں ساݙے بہت ہی پیارے دوست ہن سئیں مہر محسن صاحب۔ ہݨ ڄلدوں، انہاں دا ٹیوب ویل چلدا کھڑے، اتھیں ڄل تے ٻہنے ہیں، انہاں نال گپ شپ لینے ہیں۔ اے مہر محسن صاحب ساں ݙیکھو سئیں، کیا ہے ݙسا ݙیسو آپ۔ اے سئیں بارش دے بعد سنا نہ پاݨی لا سڳے، تقریباً بارش تقریباً اڄ 25 توں 30 ݙیہاڑے تھی ڳئے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اڄ قسمت نال ساکوں موقع ملے، ساݙے والد صاحب آکھن پاݨی لاؤ۔ ولا اساں راہ کول ڳئے سے، جیڑھے ملازم کھڑے سے، انہاں تھی ڳئی فوتگی، او نہیں آ سڳے۔ اڄ مہر صاحب والا خود آئے کھڑن، کھاد شاد لڑھیندے کھڑن، پر سبطین بھرا کرم کیتے نے عین۔ ہݨ اساں وگھے تقریباً لڑھیندے پئے سے 20 کلو یوریا، ٹھیک ہے نا، وگھے، کیونکہ ہݨ وگھے یوریا لڑھے سو نا، تے ہݨ کھاد پیندے پئے یوریا، بس آخری کھاد ہے، ٹھیک ہے، پا تے نا، اگر ہݨ زیادہ کھاد پاسوں نا، ہݨ بیماری دا موسم، پر فصل کوں بیماری لڳ ویسے۔ ہݨ اے کماند ہے سارا، کماند کوں کھاد شاد روکے کھڑے، الحمدللہ، کپاہ وی ساݙی اچھی ہے، کماند وی اچھا ہے، اللہ پاک اڳوں رنگ لیسے۔ انشاءاللہ۔ اے ساری زمین اپݨی نہیں؟ جی الحمدللہ، اے وی اڳلی وی۔ اے ساری ݙوئی؟ اے وی۔ اچھا۔ او پٹے رکھ تے، پٹی ساری طرح اپݨی ہے؟ جی الحمدللہ۔ چلو ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے۔ آمین، آمین۔ اے ہݨ کیا کھاد پیندے پئے ہو؟ کھاد بعد لوڈ دے بعد آپاں ڄلدے سے ڈگی تے گپ شپ مریندے سے بھراواں نال، ٹھیک ہے؟ چلو، پائی نو، پائی نو۔ تاں دوستو، ہݨ ڄلدے ہیں آپاں واپس گھر انشاءاللہ۔ تاں مہر صاحب کوں اجازت گھنوں، ٹھیک ہے مہر صاحب؟ ٹھیک ہے سر، مہربانی، تساں آئے وے۔ ملاقات تھیسے۔ ساݙا دل خوش تھئے، ٻہوں ٻہوں دل خوش تھئے، بس۔ انشاءاللہ ولا پروگرام بݨایا، ولا نیکسٹ ٹائم انشاءاللہ، انشاءاللہ۔ ہݨ تاں جلدی ہے، تو چاچو the phone آ ڳئے۔ بالکل۔ ٹھیک ہے، بس نیکسٹ ٹائم لازمی آمسوں سارے۔ انشاءاللہ، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ مہربانی سئیں سر۔ یار، او شام دا تاں زبردست ماحول ہے۔ یار، اتھاں مار صاحب، اتھاں کہ زبردست ماحول ہے ماشاءاللہ۔ اتھاں یار، ہک پہلی ڳالھ ہے، موسم الحمدللہ بہت پیارا بݨیا، ٹھیک ہے، فصل شصل ہے۔ دیہات دا لوک اوویں پسند کریندے رہندے نے ماحول دیہات دا، ٹھیک ہے نا؟ ولا زمین ہے، اتھاں ولا کھٹ شٹ پیو وے، دوست ݙو چار آئے ہاں، کھٹ پیو نا، میں کھٹ تے کمال مزہ آوے، ٹھڈی ہوا چلدی پئی اتھوں۔ جی، جی۔ اجازت ہے، انشاءاللہ ولا ٹھیک ہے سر، ٹھیک، بڑی مہربانی، اللہ پاک خوش رکھے، تہاکوں سارے کول تشریف گھن آوے سائیں حضرت۔ تاں دوستاں، ہک ٻئی ڳالھ ݙساں کہ جیڑھا قبرستان ہے، سارے علاقے دا سب توں وݙا قبرستان ہے فی الحال۔ تے پہلے ساری وستی دا ناں ہا وستی پیر کمال۔ پیر سئیں دا ناں ہا جندو پیر سئیں۔ انہاں دے وفات توں بعد ایں وستی دا ناں رکھیا ڳیا جندو پیر کمال۔ اے سارا علاقہ وی ماشاءاللہ الحمدللہ جندو پیر دے ناں توں بڑا مشہور ہے۔ جندو پیر دا ناں ایں طرح توں موجود ہے کہ جندو پیر سئیں دی وفات توں بعد نا سارے بزرگاں نے، وݙیریاں نے ٻہہ تے ہک صلاح پڑھی جو پیر کمال دا ناں جندو پیر رکھا ہویا۔ تے دوستو، اڄ دا ولاگ کریندے پئے اتھی کر ختم۔ ہک دفعہ ولا تمام دوستاں دا تہہ دلوں شکر گزار ہاں کہ تساں میکوں اتنی محبت ݙتی ہے، جیویں میکوں پچھلی ولاگ وچ محبت ݙتے وے، انشاءاللہ ہیں ولاگ وچ اوویں محبت ݙیسو۔ تاں بہت شکریہ، وسدے رہو، والسلام۔